خيال آهيو جو تسبيح جي مڻين وانگر هڪ سڳي ۾ پوئي توهان کي هن جوان ٻڌيء جي پليٽ فارم تي مٿاهين منزل تي پهچائي ڇڏيو آهي. ڀٽ ڌڻي بادشاهه فرمايو ته سورهيه مرين سوڀ کي ته دل دا وهم وسار. سورهيه مرين سوڀ کي ته دل دا وهم وسار. هڻ ڀالا وڙهه ڀاڪرين، آڏي ڍال م ڌار. مٿان تيغ ترار، مر ته متارو ٿئي. واه سائين واه، واه سائين واه. ڀٽائي سائين فرمايو ته ڀلي ڄايون مائرون، سنديون صالحن. محشر جي ميدان ۾ انهن ڏاج ملن، باقي ٻين ويچارين اوجاڳائي اجايا ڪيا. حقيقت اها آهي ته مون وٽ ايترا لفظ ئي ناهن جو هن محسن، هن بهترين اڳواڻ جي لاء آئون اوهان جي اڳيان پيش ڪيان. هڪ. صوفياڻي رنگ ۾ نقطو اوهان جي اڳيان پيش ڪيان ته هي جيڪو ڪرم آ هن جوان تي، هي جيڪو ڪرم آ هن جوان تي، سچ ڪري پڇو ته هن جي قلب ۾ عشق رسول آ تڏهن هن منزل تي پهتو آ. بيشڪ. جنهن جا ٻچا نمازي، جنهن جو پاڻ صوم صلات جو پابند. ذڪر فڪر جو پابند، عالمن سان صحبتون، ولين سان محبتون ۽ دين سان حد کان وڌيڪ محبت، سندس اوهان خطاب ٻڌو، جنهن ۾ جملي جملي ۾ هن ڄڻ اسلام ۽ دين جو پيغام اوهان تائين پهچائي ڇڏيو. الله سين اسان کي توفيق ڏي ته اسان هن محسن اڳواڻ جا هٿ مضبوط ڪيون ته اهو ڏينهن پري ناهي جو اسان بلڪل ترقي يافته قومن سان ڪلهو ڪلهي ۾ ملائي هلون. ڀٽائي سائين فرمايو ته اول الله عليم اعليٰ عالم جو ڌڻي. اول الله عليم اعليٰ عالم جو ڌڻي قادر پنهنجي قدرت سين قائم آهي قديم. سبحان الله. والي واحد وحده رازق رب رحيم سو ساراهج سچو ڌڻي چئي حمد حڪيم ڪري پاڻ ڪريم جوڙون جوڙ جهان جي جوڙي.